اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. غدیر تنها تاریخی واقعه چگمین بلکه امام جعفر صادق علیه السلام کسل مطابق غدیر دچوق جق چگین که تمام آسمان زمین کا عهد و پیمان جگه کا شناخت عهد و پیمان کا اشخاص کنم بو کا شخصیت کنم بو کا افراد کنم بو دچی کی رسول اکرم صلی الله علیه و آله و سلم خطبه غدیر انو دستور تنگ مسونگ که دی اشخاص کننا دی شخصیت کنیم بو بیعد بزره کسل مست ایوه الناس لمردم کن علی ابن ابی طالب علیه السلام و دون کوین میگید چکشک میگید کنیم بو عهد و پیمان بز و بیعد بز. پس دیگه بنا جخصه روز غدیر تنها اعلام ولایت امیر المؤمنین علیه السلام من بلکه اعلام ولایت و جانشین 12 امام این من پیغمبر اکرم صلی الله علیه و سلم ارگفنا تمام مخاطبین کن که خطبه غدیر انو کوئی کا نسبت به امیر المؤمنین علیه السلام نیم بو وظیفه یوتن دنه وظیفه کو تمام معصومین ائمه معصومین کن یم بیود و دی دور پیانو امام زمان نسبت لسان هم مکلف این جا دی دور پیانو وارث غدیر و صاحب ولایت امیر المؤمنین علیه السلام وجود مبارک و نورانی امام الزمان عجل الله تعالی فرجه الشریف این کوشش بس گنی ارس امام تربا متعیاسین ذریعہ کا و صلوات ذریعہ کا و امام سلامتی فرس و امام فرج فرس دعا بس و هر صبح فغر گبنا امام ينبو تجديد بعدبس زر اللهم إني أجدد له في سبيحة يوم هذا وما عشت من أيام أهدا وأبدا وبيئة له في عنقه لا أهول عنها ولا أزول أبدا. خدایا نس نگای امام تی کنا تجدید بعدبت ودون هر وقت دیکنا نگا دور شاممت. اللهم عجل لوليك الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية السلطان علي